مدینہ طیبہ دی دھرتی تے ہن۔ حضرت سیدنا علی اکبر سئیں دی ولادت دے ٹائم میݙے پیر امام عالی مقام دے 14 غلام ہن، جیڑھے اکبر ڄائے، امام عالی مقام 14 غلامیں کوں سݙے، فرمائے، میݙے غلامو، اڄ کنوں بعد تساں سارے آزاد ہے۔ علی اکبر دی خوشی دے اندر۔ بے شک۔ 14 دے 14۔ انہیں غلامیں دے وچ ہک خاص غلام ہا، جیندا ناں ہا عزیر۔ سبحان اللہ۔ ملک شام دا ہا، دمشق اچ اوندا گھر ہا۔ ڳالھ دا منڈھ بݨ ڳئے، ہݨ توجہ طلب ڳالھ ہے۔ میݙی سئیݨ سیدہ زینب سلام اللہ علیہ، جیڑھے سݨیس جو میݙے ویر حسین دے گھر اکبر جیہاں لال ڄم پئے، جیندی شکل و صورت میݙے نانے دے نال ملدی ہے۔ میݙی سئیݨ دیاں 16 نوکرائیاں ہن۔ بسم اللہ۔ انہیں سارے کوں میݙی سئیݨ سݙے۔ فرمائے، میݙے نوکرانیاں وچ تساں 15 15 سال، 16 16 سال تھی ڳئن تہاکوں خدمتاں کریندے۔ اڄ میݙے ویر حسین دے گھر علی اکبر جیہاں سوہݨا پتر ڄم پئے۔ تے بھراویں دے گھر جیڑھے خوشیاں ہوون، ولا بھیݨیں خوشیں کنوں ماندیاں نئیں۔ بے شک۔ اڄ میں تساں 16 دے 16 نوکرانیں کوں علی اکبر دی خوشی دے وچ آزاد کرینداں۔ انہاں نوکرانیں دے وچ خاص نوکرانی ہئی، جیندا ناں ہا شیریں۔ واہ۔ سٹیج والے حضرات توجہ فرمائو۔ شیریں۔ امام عالی مقام دا ہک نوکر ہا، جیندا ناں ہا عزیر۔ سارے غلام ڳئن پئے۔ میݙے پیر امام عالی مقام عزیر کوں سݙے، میݙا پتر، 15 سال تیں میݙی غلامی کیتی ہے۔ اوں غلامی دے بدلے دے وچ میݙا دل آہدے جو میں اپݨے ہتھیں دے نال تیݙی شادی چا کراں۔ آیا۔ تیݙا ارادہ ہووے تاں۔ ایویں ہتھ جوڑ عرض کریندے، لڄپالا، جیندی شادی امام حسین جیہاں لال کر چھوڑے، ٻیا میں خدا کنے منگݨا کیا ہے؟ تہاݙے وݙے احسان ہوسن۔ آپ نے اپݨی بھیݨ کوں سݙیے، میݙی بھیݨ، اے جیڑھی تیݙی نوکراݨی نی شیریں، اونکوں تیں آزاد کر چھوڑے۔ میݙا دل آہدے کہ میݙا ہک نوکر ہے عزیر، ݙاڈھا چنڳا ہے، میݙی خدمت کیتی ہے۔ جے اوں کنوں توں پچھ تے صلاح کریں چا تاں میں عزیر دا نکاح شیریں نال پاواں چا۔ میݙی سئیݨ بغیر پچھے حکم کر ݙتے، میݙا ویروݨا، تیݙا ہتھ کون پکڑیندے؟ او تیݙا پتر ہے، اے میݙی دھی ہے۔ میں بسم اللہ کر تے اے قبول پئی کریندی ہاں، انہیں ݙوہائیں دا نکاح پا چا، نکاح توں پیسیں، میں زینب دعا منگ چھوڑے۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ سبحان اللہ، بے شک۔ صدقے تیݙے سݨݨ توں صدقے جا۔ ہݨ قبلہ، قاری ارشاد صاحب، خدا دی قسم، پہاڑ جیݙا جملہ، جگر پھٹ پوندا۔ جیڑھے نکاح تھی ڳئے نا، امام عالی مقام بڑے خوش تھئن۔ ہک ݙینہوار عزیر چپ کیتی ہے، ترے ݙینہواراں، چوتھی ݙینہوار عرض کریندے، سردارا، میݙا دل تاں نی کریندا جو اے جنت دے باغ کوں چھوڑ تے میں دمشق ونڄاں، ملک شام ونڄاں۔ میݙا وطن ہے، اجازت ݙیو تاں چند ݙیہاڑیں کیتے میں اپݨی گھر والی کوں گھن آواں جو میݙا پیو ماء خوش تھی پوسن۔ فرمائے، میݙے طرفوں تاں اجازت ہئی، پر میݙی بھیݨ زینب شیریں کوں اجازت بڑی مشکل نال ݙیسے۔ اللہ اکبر۔ ہائے ہائے۔ شیریں کوں سݙے عزیر، میݙی گھر والی، میݙا ارادہ ہے میں وطن تے ونڄݨ چاہنداں۔ تیکوں حکم کرینداں، توں اپݨی سئیݨ کنے اجازت گھن آ تے آپاں ملک شام ڄلدے۔ شیریں ایویں ݙردیاں ݙردیاں میݙی سئیݨ دے قدمیں تے ہتھ ونڄ رکھیے، عرض کریندی ہے، ملکہ جنت، میݙے ہتھیں ٻدھے ݙے ݙیکھ، میݙی ہک ایہا آس ہے، میݙا گھر والا ملک شام دا ہے، دمشق اوندا گھر ہے۔ میں ہتھ ٻدھ عرض کریندی ہاں، میݙا دل تاں نی آہدا جو ایں جنت دے ٹکڑے کنوں چھوڑ تے میں ملک شام ونڄاں۔ پر مجبوری ہے، ونڄݨا ضرور ہے۔ میݙی سئیݨ فرمائے، پریشان نہ تھی، مونجھی نہ تھی، میں تیکوں دل دے نال اجازت ݙیندی ہاں، توں اپݨے گھر آلے دا دامن پکڑ تے ملک شام ونڄ، لیکن ونڄݨ کنے پہلے میں ملکہ جنت دا ہک کم ہے، ملک شام ویندی تاں اونویں پئی، ایہو ہک میݙا کم تاں کریں چا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ۔ ملکہ جنت، اللہ ڄاݨدے، میݙی سئیݨ مصلیٰ وچھائے۔ شیریں نال ٻہہ ڳئی ہے، قدماں تے ہتھ ہن، میݙی سئیݨ دی بارگاہ عالیہ دے اندر۔ ایویں شیریں ہتھ جوڑی ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے، سیدہ میݙا دل تاں نی آہدا تیݙے دامن کوں چھوڑ تے ونڄاں۔ 15 سال گزر ڳئے تیݙی خدمت کریندے، نہ میݙی نماز چکی ہے، نہ میݙی تہجد چکی ہے۔ تیݙی خدمت وی کیتے می، عبادت وی کیتے می۔ معلوم تھیندے میݙے 15 سال جنت دے وچ گزر ڳئے نے۔ او بی بی، اجازت منگݨ آئی ٻیٹھی آں۔ میݙی سئیݨ فرمائے، شیریں، میݙا ملک شام ہک کم ہے۔ ہتھ جوڑ عرض کرنی، ملکہ جنت حکم کر، میں مر تاں سڳدی ہاں پر تیݙا حکم ٹال نہیں سڳدی۔ شیریں، اپݨے وطن ونڄ، میں دعا وی کریندی ہاں، میں ہک اے حکم وی کریندی ہاں، جیڑھے ملک شام ونڄیں، اپݨے گھر رات ٹکیں، ہک رات دے بعد میݙی ہک وصیت ہے، ملک شام دا ہک مین بازار ہے، جیکوں سوق حمیدیہ سݙیندن، پہلے بازار باب سعد دے ناں تے مشہور ہے، او آخری بازار ہے شام دی، بڑی تنگ بازار ہے۔ ونڄیں رات گھر ٹکیں، ٻئی ݙیہاڑ سویلے میݙی ایں وصیت تے عمل پہلے کریں، بعد اچ شام دی بازار اچ ونڄیں۔ ملکہ جنت کیڑھی وصیت ہے؟ فرمائے، ونڄݨ کنے پہلے اپݨے پردے کوں مضبوط کریں۔ توجہ کر اللہ۔ اپݨے پردے کوں مضبوط کریں۔ ݙوجھی وصیت میݙی اے ہئی، بازار دے وچ جے داخل تھیویں، اپݨے گھر والے دا دامن مضبوط پکڑیں۔ سئیݨ وجہ کیا ہے؟ فرمائے، میں نی ݙسیندی، جیڑھے کل توں ونڄیں بازار دے اندر، میکوں ݙسیں ولدا، کیا اے بازار شریفاں دے قابل ہے یا کائنا؟ اللہ، اللہ، اللہ۔ ایں سارے بازار دا ماحول میکوں ݙسیں، نوکر بھیڄیں سپیشل، میں انعام ݙیساں۔ اللہ ڄاݨدے مسلمانو، میݙی سئیݨ دے حکم دے مطابق اے شیریں دمشق ڳئی ہے، رات ٹکے سے۔ ہݨ میݙو ݙیکھ، اللہ واسطے پہاڑ جیݙا جملہ ای، ادھی رات اے، شیریں آہدی اے میݙے سر دا تاج عزیر آ، میݙی ہک ڳالھ اے، میݙی اے تاں من، ساری زندگی میں تیݙے پیر دھو تے پیساں، تیݙے گھر کنے ٻاہر قدم کائنا رکھیساں، جیویں آکھسیں ساری زندگی تیݙی خدمت گزریساں۔ ہک میݙی منت اے، اے جیڑھی بازار اے سوق حمیدیہ، ایں بازار دے وچ میں ونڄݨے، جیڑھے ایہا ڳالھ ہئی اے، عزیر کمبدیں کمبدیں بستر کنے تلے اٹھی کھڑے۔ اڑی شیریں، ایں بازار دی واقف کیویں؟ توں کیویں ڄاݨدی ایں بازار کوں؟ میݙے سر دا تاج آ، غصے دے نال نہ الا، کاوڑ نہ کر۔ اللہ کوں حاضر ناظر کر تے آہدی آں، میں کݙہیں ناں وی نی سݨیا ایں بازار دا، میں ڄاݨدی وی کینمی، واقف وی کینمی۔ ول عزیر آہدے، تیں ناں کیویں گھدے؟ او میݙے سر دا تاج آ، اے ملکہ جنت دا حکم ہے، مدینے والی سئیݨ دا حکم ہے، میں مر ونڄاں بازار چ ویساں لازمی۔ عزیر سر چا سٹیس تلے، آہدے شیریں، اے بڑا بدمعاشاں دا بازار ہے، شرابیاں دا بازار ہے۔ عورتاں تاں جتھ رہ ڳیاں، ایں بازار دے وچ شریف مرد ہی نہیں ونڄ سڳدا۔ اللہ اکبر۔ اللہ۔ اے بازار شرفاء دے قابل کائنی۔ تیں آکھ ݙتے جو ملکہ جنت دا حکم ہے، بازار اچ ونڄݨا ضرور ہے، پر میں چکدا نمی، متاں سائیں ناراض تھیوے، تیکوں گھن ضرور ویندا، پر ہک مہربانی کر، ونڄݨ کنے پہلے پردہ مضبوط کر۔ ڄلݨا ای ݙینہہ دا پوسے، رات تاں میں نی گھن تے ونڄ سڳدا۔ تریجھی وصیت ہے، جیڑھے بازار دے چوک کنوں میں گزار کراں، میݙا دامن مضبوط پکڑی جو چھوڑیو، میں وی مر ونڄݨے، تیں وی مر ونڄݨے۔ اڄ ٹھیک ہے، ہݨ ݙینہہ رات کائنی، پردہ شیریں مضبوط کیتے۔ عزیر اڳوں شیریں پچھوں، اللہ ڄاݨدے جیڑھے آخری بازار ملک شام دی شیریں ڳئی ہے، بازار کوں سڄا ݙٹھس، کھٻا ݙٹھس، اے بڑا تنگ بازار ہے، طبل پئے وڄدن، لوک جھمر کھڑے کھیݙدن، شراب تقسیم پیا تھیندے، بڑے فحاش بدمعاش لوک ایں بازار کوں تنگ کیتی کھڑے نے۔ شیریں دامن قابو پکڑے، پردے کوں مضبوط کیتے۔ عزیر آہدے تکڑی تھیویں، بڑی تنگ بازار آ ڳئی۔ اے مین بازار ہے ملک شام دی۔ شیریں آہدی دامن قابو پکڑے نے، ایں بھیڑ دے وچوں جیڑھے رنگ نال میں گزر تے ڳئی آں، ولا جلدی گھر آئی آں، برقع لہائم تے 3 گھنٹے میکوں ہوش نہیں آیا۔ ہائے ہائے ہائے۔ توجہ کریں اللہ واسطے۔ 3 گھنٹے میکوں ہوش نہیں آیا۔ اللہ ڄاݨدے نبی دا کلمہ پڑھݨے، ذرا منظر کوں اپݨے سامݨے رکھے۔ اے او بازار ہے جتھوں میݙی سائݨ گزرݨے، جیڑھا بازار شریفاں دے قابل کائنی۔ ہݨ اللہ واسطے ہوش آوݨ دے بعد شیریں آہدی میں خط لکھیم، ہک نوکر بھیڄم اپݨی سائݨ کنے۔ نوکر کوں میں سنیہا ݙتے، میݙی ملکہ جنت کوں عرض ونڄ کریں، بی بی، اے بازار تہاݙے لائق دا کائنی، ایندا ماحول تہاݙے قابل کائنی، ایں بازار دے وچ تساں نہیں آ سڳدے۔ جو تساں مدینے دی پتھریلی زمین تے ٹرو تے پیراں تے چھالے پئے ونڄن۔ اے بڑا تنگ بازار ہے، اے دشمن رسول ایں بازار دے وچ رہندن۔ اللہ واسطے جگر تے ہتھ رکھیں۔ شیریں آہدی ملکہ جنت بطور مجبوری، جے شرعی کوئی مجبوری ہووے، ایں بازار اچ آوݨا پووے، ہک مہربانی کریں، میݙا آکھیا منیں، شرعی مجبوری ہووے، ایں بازار کنے گزرݨا ہی پووے، ولا کلہی نہ پئی آویں، اپݨے ویر غازی عباس کوں نال گھن تے آویں۔ ہائے ہائے۔ کلہی نہ پئی آویں، اپݨے ویر غازی عباس کوں نال گھن تے آویں۔ اللہ ڄاݨدے وقت گزریے، اے قافلہ زمین کربلا کنے ملک شام روانہ تھئے۔ ہݨ میݙو ݙیکھیں ڳالھ، میں ایہا ہکا کرݨ چاہنداں، جیڑھے قافلہ راہ دے وچ پہنچے، ہک ایسا مقام ہے، ہݨ دل تے ہتھ رکھیں، نبی دے خاندان دا قافلہ آپے رک ڳئے۔ عمرو بن سعد ایویں ہک چابک چائے، جیندے اتے لوہے دیاں تاراں ولیجیاں ہویاں، امام سجاد کوں آ تے کنڈ تے مریندے، او سجاد، کیوں روکی قافلے کوں؟ میݙا سید آہدے ظالما، میں نہیں روکیا، اے قافلہ آپے رک ڳئے۔ اے سوال کرینی تاں میݙے بابے حسین کنے کر۔ عمرو بن سعد ٹر پئے۔ امام عالی مقام دے قریب ونڄ تے کھڑ ڳئے۔ آہدے، سیدا، قافلہ کیوں روکی؟ وجہ کیا ہے؟ میݙے امام فرمائے، عمرو بن سعد، اے ݙیکھ، اے سامݨے میݙے مرید دا گھر ہے۔ میں سیدا تے مدینے وعدہ کیتا ہامی، ہیں مرید دے نال جݙݨ شام اوساں تیݙے گھر ضرور قدم ݙیساں۔ اے سید دا وعدہ ہے، توڑے دھر ہݨ کربلا ہے، سر ملک شام دے بازاریں دے وچ۔ میں قافلہ اوتیں اڳی تے نی ونڄݨ ݙیوݨا، جیتیں مرید دے گھر قدم نہ ݙیساں۔ عمرو بن سعد آہدے، لڄپالا، اے سفر ٻہوں دور ہے، شام ونڄݨے، میکوں ݙسو کیڑھے تہاݙے مرید دا گھر ہے، میں وینداں سݙ آناں۔ میݙے سئیں فرمائے، تیݙی محتاجی کائنی، میں ڄاݨاں تے میݙا مرید ڄاݨے۔ میݙے پیر دی سانگ ایویں پھریے، اپݨے مرید دے گھر ݙے منہ کر تے فرمائے نے، آ راہب، آ ڳئے پیر تیݙا، اساں وعدہ توڑ نبھیندے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے شاہ صاحب، سلامت رہو۔ کوئی چیز ولا پئی لوڑ ہووی، آ رب کولوں گھن ݙیندے ہیں۔ ساݙی حالت ݙیکھ حیران نہ تھی، وے جئیں رنگ وچ ہیں رنگ لیندے ہیں۔ رڄ رڄ تے راہب ݙیکھ ساکوں، ہیں سفری شام ݙو ویندے ہیں۔ اللہ ڄاݨدے پیر دی آواز راہب سݨیے، پیریں وچ جتی نی پیندا، بھڄ پئے۔ تاریخ والا لکھدے راہب عمرو بن سعد دے نال آ تے کھڑے، آہدے، ایکم مقدمۃ الجیش، کون ہے تہاݙے قافلے دا سردار؟ آہدے، میں آں، میݙا ناں عمرو بن سعد ہے۔ اے ݙس، جیڑھا اے کھڑے سانگ دے اتے، اے کون جوان ہے؟ آہدے، میں ݙساں جو کون ہے۔ ہݨ اللہ واسطے اول توں لا تے آخر تک میں ݙیہداں جو ٹھردا کون ہے۔ اوں تعارف کروائے جو اے کون ہے۔ جو کربل خیمے لا ݙیوے، ایں ہستی کوں حسین آہدن۔ ایویں نا آخر تک ہتھ چا ݙیکھو، سبحان اللہ۔ جو کربل خیمے لا ݙیوے، اوں ہستی کوں حسین آہدن۔ سݨ، عام کلام نہیں، حدیث دا ترجمہ ہے۔ علماء ٻیٹھن تے سٹیج بھری پئی ہے، پڑھے لکھے لوگ ہو۔ لڑن کشتی بھرا ݙوہیں، حسن سئیں کوں ݙسن مدنی۔ حسن سئیں کوں ݙسن مدنی۔ جیکوں خود رب ݙسا ݙیوے، اوں ہستی کوں حسین آہدن۔ قاری ندیم صاحب، توجہ اللہ واسطے، خون دے مل دے جملے پیش پیا کرینداں۔ جو کربل خیمے، دوست آہدے پن ولا پڑھو، ٹائم دی قلت ہے، ہک دفعہ ہی کافی سمجھو۔ لا ݙیوے اوں ہستی کوں حسین آہدن۔ کیا آہدن ولا؟ حسین۔ اور شعر سݨو بھائی منیر صاحب، توجہ، اللہ واسطے خون دے مل دا جملہ ہے۔ ہووے سن ٻال کھیݙݨ دا، ولا روندے اوں راہب کوں۔ جو ست ٻچڑے گھنا ݙیوے، اوں ہستی کوں، اوں ہستی کوں۔ جو کربل خیمے لا ݙیوے، اوں ہستی کوں حسین۔ جے نی الایا نا ہیں ٹائم تے، بھائی ندیم صاحب، جے دھاڑ نہ نکلے تاں میں پڑھݨ چھوڑ ݙیساں۔ دعوے نال توجہ سݨ۔ ظلم دے سر بدل کڑکن، آون دڑکے یزیدیں دے۔ اذاناں کربلا ݙیوے، اوں ہستی کوں۔ واہ، واہ، اللہ۔ ہائے، ہائے۔ اللہ، اللہ، اللہ۔ اذاناں کربلا ݙیوے، اوں ہستی کوں حسین آہدن۔ کربل خیمے۔